چينل تي جيڪي دوست منهنجي چينل تي نوان آهن اهي دوست جيو امان يوٽيوب چينل کي سبسڪرائب ڪيو ۽ ها بيل آئيڪن کي ضرور دٻايو. السلام عليڪم. وعليڪم السلام. ڪير جوان ادا؟ ادا پنهنجا ئي آهيون. ٻيو خير آ؟ ڪاڏي ڪاٿو ٿي ٻڪري؟ يار هي پڙي تان ڪاٿو آ. اڄ سواري به ڪونه هئي الائي ڇا جي چڪر ۾ بند لڳي پئي سواري. ها. هاڻي ڪاٿي ٿو وڃان ته ڳوٺڙو شامڙي به ٿي وئي آ. ها. دير به ٿي وئي آ بس وڃان ٿو آهستي آهستي رڙڪندو وڃي پڄندس. ادا هي اوطاق سامهون آ پنهنجو. اتي رات رهه پوء ڪچهري ٻچهري ڪنداسين پوء صبح هليو وڃجانء يار. هاڻ ٽائيم برابر ٿي ويو آ. مان توکي سڃاڻيان به نٿو. ٻڪرڙي به آهي ڏهين پندرهين هزارين جي ورتي آ. جي. پئسڙا به آهن. اڄڪلهه ڏسين ٿو ڀروسو ڪنهن تي آهي ڪونه. نه نه پاڻ اهڙا ماڻهو نه آهيون يار. هي اوطاق پنهنجو آ هل رات رهه. نه بس مولا گنج ڏيندي بس مان. ڇو يار هاڻي ائين ڪرين ٿو. نه نه بس الله گنج ڏيندي. ٺيڪ آ يار تنهنجي مرضي. هائو هائو ٺيڪ. هل پٽاري هل. يار مري ويا سي داء هٿن مون ئي نڪري ويو مزو ئي نه ٿيو. السلام عليڪم. وعليڪم السلام. او ڀائو ڪاڏي ٿو وڃين؟ او نو. يار وڃان ٿو ڳوٺ ڏي. ها. ٻڪري ورتي آ پڙي تائون گاڏي به ڪونه هئي بس پنڌ کاٿو ٿمانس پنڌ به ٿورڙو آهي. شامڙي به ٿي وئي آ ڇا ڪري پڄان. هلون اوطاق تي رهون. نه يار مان توکي سڃاڻيان به نٿو. يار پنهنجا تنهنجي وڏن کي مان سڃاڻيندو هوندس. وڏن کي سڃاڻيندو مان توکي نٿو سڃاڻيان ائين ڪيئن. يار هاڻي ائين ڪيئن ٿو وڃين. بس الله مالڪ آ پڄي ويندم بس. هل هي آ اسان جو اوطاق هلون. نه نه بس مان. هلي آ ڀائو. نه نه بس الله گنج ڏيندي مولا گنج ڏيندي بس مان وڃان. مالڪ آ هاڻي وڌيڪ. پيو هان ڳوٺ ڪيئن پري آ. ڪهڙي ٽائيم پڄندم. هيء اوطاق به چڱڙي لڳي ٿي يا ته لڙي وڃان ۽ هن جي لاء ڪير ٻڪري به ساڻ آ پيسا به آهن اڃا هاڻي پڄندم ته ڪونه ٿڪي به پيو آهيان. علائقو به الائي ڪهڙو آ اتي ٻن ماڻهن صلاح به ڪئي آ اتي به نه لڙيو آهيان. هن پوء به صلاح ته نه ڪئي الا مالڪ آ وڃانس ٿو اوطاق واري ڏي سلام ٿو ڏيانس. اهو مزور ڀلا پوء هن ۾ ٿورو وڌو نه. نه ليپو ڏري ويو سڄو. نڀاڳو اڄ آيو به ناهي نه. آيو ناهي. اچي پوء پوء وجرا جا ٻه ٽي ڀري ٻيا. السلام عليڪم. وعليڪم السلام. ادا ڇا حال آ؟ ادا خوش آ؟ خير ٽاٽ خوش خير. خوش خير ٽاٽ. ڀائو مان هيڏانهن آيو آهيان پنڌ پنڌ. جي ڪاٿان آيو؟ ادا اهو پڙي تي ويو هوم. اچا. اوڏانهن ٻڪري ورتي آ گاڏي ڪونه ملي اڄ بند هيون گاڏيون الائي ڇا چڪر هين. گاڏيون نه هيا اڄ؟ نه هيا اڄ شامڙي ٿي وئي آ. هتي رستي ۾ هڪ ٻن صلاح به ڪئي. مان چيو يار ائين نه ٿو وڃان. هتي ڳوٺ وارن اهي ڇورا ٻه ٺڳ ٿي وڏا هنن ڀلو ٿيو ته نه وڃ. هائو پوء اوطاقڙي سامهون نه اوطاق سندو ٿي سدا رهي پوء رات ڪچهري ڪنداسين تنهنجي خدمت ڪنداسين. ها ٻڪري ٻڌرا ٿا پٽ چاچي ٻڪري ٿا ٻڌي گهر. گاهه به شاباس. هلو هلو اوطاق ۾ ويهو وڌيڪ ڪچهري ڪرڻ. اي ڀائو اي. الله ٿڪي پياسي يار ڏاڍا وڏو پنڌ ڪيو آ. پنڌ ڪري آيا ته الاهي پنڌ هيو هائو ٿڪي پياسي. هاڻي اهو ننڍڙي کي چئو بس جاء وڇائي ڏي. ماني ڪرايو نه. نه ماني باني جي چانهه صفا دل چاهي آ بس هاڻي ٿڪل به آهيون بس هاڻي انڌڙو وڇائي ته بس پئي رهنداسي. پير ٻير ڌو نه پٽ چاچي کي بدلو ته ڀري ڏي نه. نه نه بس صحيح آهن پير. هلي هاڻي تان سمهو هاڻي چانهه ٺهي ويو. ها ها. ٺيڪ آ هاڻي مان گهر وڃان ٿو. ها ٺيڪ آ بس تون وڃ. الله ٿڪي پياسين ٻڪري ڏاڍو خوار ڪيو. الله. مڇر ڏاڍا ماريا. اڃا ستو پيو آهي. اٿ ڀاء، صبح ٿيو ٿي. اٿ اٿ، صبح ٿيو آهي. ننڊ آيو رات ڀلا؟ ڏاڍي ننڊ آئي آهي، ٿڪل هياسين. مڇر وڇر ته ڪونه هيا نه؟ مڇرن ڏاڍو رات ذليل ڪيو. پوء چيائين ته پکو بکو هلائي ڇڏيو هان رات. يار بس مان به ٿڪل هيم، ڀئي جهٽ مقابلو ڪري سمهي پياسين، مڇر ڇڏيو هاڻي الڙي جي پچر. ها، صبح ٿي ويو هاڻي. ادا اهو چانهه ۾ دير آ ڇا؟ نه، چانهه اچي ٿو. چانهه اچي ٿو. اچي ٿو، اچي ٿو. اچي ٿو؟ ها. هلو ٺيڪ آ. چانهه اچي ويو آ. پوري چانهه هيڏو رک، چاچي کي پاڻي پياري. ها، پاڻي پيار. منهن به ڌوئي گرڙي برڙي ڪري پوء چانهه ڏيس. بسم الله. چانهه ڪڍي رک. ابا چانهه ڍڪڙو ڏي. يار مڇر توهان وٽ الاهي آهن. مڇر آهن، خاص ايترا نه آهن. الاهي مڇر آهن. پٽ چاچي جو ٻڪري ڪاهي آ، چاچو هاڻي ويندو. هو يار ويندم، دير ٿي وئي آ. هاڻي ويندين معنيٰ ڳوٺ سڌو؟ هو يار ڳوٺ ويندم. ادا هي ڪٿو؟ ڪتو وارو ٻڪري؟ مون ته ٻڪري هيو ڀاء، هي ته ڇيلڙي آ. نه نه، هو ساڳي آ. نه ڀاء، ڇو؟ ساڳي آ، ساڳي آ. ادا هي توهان جي مان نيڪي ٻڌي هي ڳالهه هي. بابا اصل ۾ ڳالهه منهنجي ٻڌ ته صحيح نه. اڃا ڇا ٻڌان؟ يار ٻڪري ساڳي آ، تون ڀلجي ٿو، ڏسي صحيح. اڙي يار هي ساڳي ڪاڏانهن آ، منهنجي ٻڪري هئي. يار ساڳي ٻڪري آ، هي جيڪو ڇوڪرو نه مان وارو. ادا منهنجي ٻڪري هئي، هي ڇيلڙي مون کي ڏيو ٿا يار. بابا هي مان وارو ڇورو اهڙو آ، سمجهي ويا، ڳالهه ٻڌ منهنجي پهريون، ٻڌ ته صحيح. ها ٻڌاء. ڳالهه ٻڌي پوء تون ورتي ڏجانء، ٺيڪ آ. هي جيڪو ڇوڪرو آ مان وارو، هاڻي ڏسين شوقين آ. ها. رات جيئن ٻڪري تو ڪاهي ويو نه، ننڊ سڄي رات نه ڪيائين. ها. سڄي رات انهي ٻڪريء کي هٿ هنيو مهٽي پيو. مهٽي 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 صفا هاڻي ايترو ٿو بچائين جو هاڻي هن مهل اٿي ته ايترو آهي اڃا ايترو شوقين هاڻي به ڏس مهٽڻ ۾ لڳو پيو آ. ٻڪرين جو شوقين آ. ها. هاڻي تون اڃا ٽائيم سان اٿين ٺيڪ آ. اڃا دير سان ٿورو ٻه ٽي منٽ اٿين ها ته اهو به نه هجي. نه بابا منهنجو ٿي ويو. هي بنا حالت آهي توهان جي مان ڳالهه ٻڌي آ اتان ڪٿي رهيو آهيان. بابا اهڙي ڳالهه ڪونهي. ٻڪري جي بجاء ٿورو شوقين آ. سڄي رات هٿ هڻي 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 ٻڪري کي هيترو هاڻي بچايو. ڌوڙ شوقين آهي. اڃا هڪ ٻي رات هتي رهي ها نه شايد اهو به نه ملئي ها. هي ٻڪري هئي ها ٺيڪ به هيو گسي ويو پري ٿو بابا بس بابا هاڻي ٻيهر اچي نه اهو پنهنجو اوطاق سمجهه هليو اچ جا. ها مان ڏاڍو ويندم مان هن دفعي به موت کاڌو آ ٻيهر به اچي موت. هي هاڻي شوقين آ بابا اهڙو. اڙي بابا هن کي پنهنجي کي جل بابا وٺي ڇڏڻا آهن بابا ڇڏ چاچي جو ڇڏي بس ڇڏ چاچي کي. گهڻو ڪجهه مون کي ملي ويو. گهڻو کاڌو وڃي ها. نه دا بس ماني گهڻو ئي گهڻي ٿي وئي آ. ويهه ماني کاڌو. نه بابا مان ٻڪري کي گهمائيندو پيرن سان آيو هيم هاڻي هنج ۾ کنيو ٿو وڃان. نه بابا پري ڪر يار پنهنجي ڇوري کي هن کي پري ڪر ادا هن کي پري ڪر وڏو ٻڪري وٺي ڇڏ ذليل نه ڪر مون ٻار ڪيو ٿو هاڻي مان هن کي بس ڪري ڪچ ۾ کنيو ٿو وڃان. ماني کاڌو وڃي ها نه. اهڙا اوطاقي ڏٺا سي بس آ تو واري ماني کان الله 15,000 پاڻي ۾ آ 3,000 جي چيلڙي ڏني اٿئون.